ناظرين ڪنڌڪوٽ مان بريڪنگ نيوز آهي جيڪا اوهان سان شيئر ڪيون پيا ڪنڌڪوٽ بي سيڪشن ٿاڻي جي حد مان 24 ڏينهن اڳ نامعلوم هٿياربندن هٿان مبينا اغوا ٿي ويل هندو برادري جي نوجوان اويناش ڪمار کي ضلعي ڪشمور ڪنڌڪوٽ پوليس پاران گبلي ٿاڻي جي حد ڪچي واري علائقي مان پوليس آپريشن دوران ڏوهارين سان مبينا مقابلي بعد بازياب ڪرڻ جي دعويٰ ڪئي آهي. ذريعن موجب هندو نوجوان کي پوليس کنڀي کڻي گم ڪيو هو. هندو نوجوان جي گهر واپسي تي گهر ۾ خوشي وارو ماحول آهي. هر وقت آگاهه رهڻ لاء ڏسندا رهو جي ٽي اين نيوز ڪنڌڪوٽ.